سرک شود جادیر مرما بیدی خرچی مسافری مرما بیدی خرچی مسافری مرمایی بیدی خرچی مسافری مرما از پیش تو دل بر جان شیری مرما از پیش تو دل بر جان شیری مرمایی از پیش تو دل بر جان شیری مرما کیسه باشد انگوری مرما کیسه باشد انگوری مرمایی کیسه باشد انگوری مرما شریکای تو براری مرما شریکای تو براری مرمایی های های خدایا متنایم میدم خانه سفیدی سری رایم خانه سفیدی سری رایم میماییم شو اینجایم فردا کجایم بودم روزی شوم یار جان فیدای تو وی بیرزم خونی دل دا پیش پای تو یاد مادر مایم آقا مشلو میگرد و بغل کده دمی سوی تو خو کوچه گگر ما گلی ما وی دستو استای سیری در ما گلی مایی
بسیار تشکر غلام، بسیار تشکر، دست درد نکنه. خیلی می دیگه دکانم گرفته تازه کسه دیگه همین درچه میخورم پاس منی دیگه. لالای چیز کار کنه یا رافت خان که باری دیگه کی الان امروز بخیال بازی هم داره دیگه، امروز خاطر رئیس ده دیگه. بازی هم داره. از کی بازی داره؟ خنجره حسین آقای گل. تشکر تشکر. بچه رحم کنو بله حسین کس یار لالای ما خو رحم منو شما رحم نه بال باری تو کنو دیگه امروز دیگه امروز به پلیس سفید امروز بازی داره دیگه. خا دیگه برادر مخ رحم منو شما رحم کنو بچم. چه دکان کرایه چند گرفته؟ یار لالای دکان کرایش 10000 روپیه. خب 10000 روپیه کرایه دکان. سامان مامان هم که هست و یار دوست باید دیگه ارزان میده دیگه برایش. بالاخره نمی الماری مثلا کسا میز خب مثلا کسا ترزو ماشین خیاطی و نمیدونم برادر کامپیوتر و کولر و خب مثلا کسا دیگه کسا میز کامپیوتر. خب اینا که هست اگر دوستا باید دیگه کم مراید داره. بالکل تشکر دیگه تشکر دیگه تشکر دیگه سامان خانم بر فلان چکسته یال خود تا نکدم فی الحال متر گپ زدم که بیگا برم کسم یک خانه رو مکمل ټیکه زدیم در 780. خب انشالله انشالله بخیر. بالاخره کسته اونو را گوردم باز ما در خدمت مردم هستم. تشکر دیگه. دیگه زنده باشی خدا هر تیمایی که برادرها دوستا باید همین دکان آقای مظفری در خدمت تشکر دیگه تشکر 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 دیگه. خدا تشکر خدا.